ناظرين اليڪشن ڪميشن پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ فردوس شميم نقوي جي بيلٽ باڪس جي سيل ٽوڙڻ جو نوٽيس ورتو، فردوس شميم نقوي بيلٽ باڪس جي سيل ٽوڙي جنهن جي وڊيو وائرل ٿي وئي، فردوس شميم نقوي کي پولنگ اسٽيشن مان فوري طور ڪڍيو ويو، ان حوالي سان تفصيل ٻڌائڻ لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي ايس ايس نيوز جو رپورٽر نبي بخش خاصخيلي، جي نبي بخش ڇا تفصيل آهن؟ جي بلڪل جيڪو آهي ڪراچي ۾ مڪاني چونڊن جو جيڪو ٻيو مرحلو آهي ان ۾ اڄ صبح جيڪو آهي يو سي ٽو جي municipal committee Jinnah ۾ P T I جو ميمبر آهي سنڌ اسيمبلي فردوس شميم نقوي جيڪو آهي اهو هن هڪ بليٽ بيڪس جيڪو آهي اهو کوليو هيو جنهن جي جيڪا وڊيو جيڪا آهي اها سوشل ميڊيا تي جيڪا آهي وائرل ٿي هئي جنهن جو جيڪو آهي سو اليڪشن ڪميشن نوٽيس وٺندي M P A Firdous Shamim Naqvi کي جيڪو آهي پولنگ اسٽيشن مان ٻاهر ڪڍڻ جو حڪم ڏيندي چيو آهي ته اهو هڪ قانوني عمل آهي ۽ ضابطا اخلاقي جي جيڪا آهي ڀڃڪڙي آهي ۽ ٻئي طرف ان حوالي سان اليڪشن ڪمشنر جيڪو آهي سنڌ به جيڪو آهي سو ڊي آر او ايسٽ کي خط لکيو آهي جنهن ۾ ان چيو آهي ته فردوس شميم جيڪو آهي پولنگ اسٽيشن ۾ بليٽ باڪس جي سيل ٽوڙي ڇڏي هئي اهو عمل چونڊ ضابطا اخلاق جي جيڪا آهي سنگين خلاف ورزي آهي جي.